اللہ الرحمن الرحیم۔ مئی عید اولی شو، عید اسپیشل شو، بلوچ قوم، بلوچ راج، ہرچ کنڈا، ہرچ دمگا استے، آئیا شمی ہوسٹ رفیق لاسی نیمگا چے سلام سر بات۔ دگہ شمارا عید براک، عید گامیش، عید اشتر، عید بز، درو شمارا مبارک بات باں۔ اور وشی وشی عید، ماشاءاللہ لوگانا خوب چانپ تیار بیگیں، کلیجی تیار بیگیاں، کڑائی تیار بیگیاں۔ اور وشی وشی بو، بلے اچ جاگہ مروئے، مئی کرا مروچی دو کاسائی نشتگا۔ اے آ کاسائی نیاں، حکومت کاسائی نیاں۔ اے ہما کاسائی آں جو گوک، اشتر، براکانا ذبح کناں۔ بیایتا ملاقات کنیں، مئی دو کاسائی آں، یکے شیرو کاسائی اور دومی زلزلہ۔ بیایتا شنی گونا گپ و تران کنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ما تئی لک لک منت وار ایں۔ بلے سر، تو ونتا؟ جیو، جیو، چی بیتا؟ گڑا تو شیرک ءَ را شیرو گوشگ ئے؟ اچھا، شیرک۔ شیرک۔ اچھا، آ گلیں چاروکاں، منی برات گواراں، ماشاءاللہ، ہر کسا حج کتا، اللہ پاک آیانی حجا قبول بکنتے۔ آمین، آمین۔ اور ماشاءاللہ، ہر کسا قربانی کتا، اللہ پاک آیانی قربانی نا قبول بکنتے۔ بالکل، بالکل۔ اور کوشش کنتے، اور منی رابطہ نمبر ما بدیاں من تاکہ اناں، رابطہ نمبر مدے، آیانا گوک موک ذبح کنگی نہیں۔ نا، بچار ہر کسا گوک موک دگہ ہستیں۔ جی۔ الحمدللہ منی تو کرا کار باز ہے، لیکن ما گوشاں کہ یار وتی قوم وتی راج ما پریشان مگن نا۔ بالکل، بالکل۔ انشاءاللہ منی گنا ہرچی کوپریٹ بی ما انشاءاللہ قربانی کناں۔ نا، نا۔ السلام علیکم زلزلہ، چون تو؟ اوئے وعلیکم سلام۔ گو دل گلاٹیاں چی؟ دل گلاٹیاں چی؟ ببخش وے تو کاسا ملوک۔ پہلا بارے نا، چی عزت ملتا شمے چینل ما اتکگی۔ منا دل گلاٹیاں چی گوشنتی وے؟ بلے دل جولانکیاں چی؟ دل، بلے منا ای بگو ترا کاسائی بنائینتا کیا؟ وے مشہور توپان منی پتے نامے، منی نامے زلزلہ۔ وے پہلا کرتا ہے چن، دوسرا چن، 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 چن۔ وے ما باز مشہور ہاں، بکو۔ ما ترا لیوانا دیستا، ترا فنکشنا دیستا، اے و کار من نوکی گندگوں۔ وے او صحیح گوشگے، راست گوشگے، میر صاحب، انچو مشکلے، مارا چے خبر، ماشتا بلکہ انچو مرگی مردم ذبح کن، باز مشکلے، باز، بلے ما کنگ ایں کارا۔ اچھا، اچھا۔ ہمشانے وجہ چے ما بدنام ایں۔ وے چیا ما، میں وجہ چے تو بدنام ایں۔ ہاں؟ اچھا، شما دونا چے خاندانی کاسائی کہیں؟ الحمدللہ سر۔ اچھا۔ او، منی پیرو بوتا کالو کسائی۔ کالو کسائی، باز نامی چک بوتا۔ چکے، چک چکے۔ بالکل، بالکل۔ اور ہما انگریزانے کتابے نے، گنیز بک۔ آہو، آہو۔ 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 آئیے توکا منی آئیے توکا نام درج ہے، اے پیرو کے۔ آہو۔ ماشاءاللہ۔ مطلب یک روچے، مطلب یک روچے آئیے 20,000 گوک کشتا۔ 20,000 گوک؟ جی، یک روچے۔ اور منی پت۔ وے چوشی دروگ، 20,000۔ الحمدللہ منی پتے بھی نام استے۔ جی، جی۔ ہاں، اور منی پت درستاں چہ زیادہ گوادر ءِ توکا مشہور ہے۔ اوہ۔ ادا گوک نہ بیتا تی پت شدا گوادر ءَ پیرک۔ بچار انسان، انسان ءِ وتی یک پہچان ہے۔ صحیح، صحیح۔ صحیح نا؟ آئی تو کہ انسانیت ایسے دنیا کونا کونے جائے توار کرنتے۔ بالکل، بالکل۔ تو یہ خبر کنے منی پت وہ یک سالے پورا امریکہ بک بوتا۔ امریکہ بک بوتا؟ جی ہاں، امریکہ بوتا اور 2 سال باقاعدہ کینیڈا بک بوتا۔ 2 سال کینیڈا؟ اور ایڈے مردم انچو پریشان بوتگا، انچو پریشان بوتگا، مطلب چے بگوشاں۔ بلے چے کہ الحمدللہ ما خاندانی ہے، مئے نام ہے، مئے پہچان ہے۔ انی ایشی تو ٹیمبا بچار، انی تی کلم چچو گوک کشتانگا تک۔ چکا گوک؟ 1125۔ 1125 گوک؟ ہاؤ۔ ابھی 1125، ہمیشہ 25 میں منی اے اشر کو بچار۔ اے چی بوتا؟ اے جو اسے نا، من نزانا، اشی پہ میں، زندگی آسر کجا گوشی؟ اشی پہ میں لوگ مالک کیا۔ اچھا۔ نو، ما گوکے پاد بستاں۔ گوکے پاد بستاں۔ آؤ، صحیح۔ ما دستان بندگا اتکوں گوکے۔ صحیح؟ اے بارے گوکے پشت، گوشا چے گوشیتے۔ او۔ بارے چے گوشی؟ انچو ڈائریکٹ گوک، وتی کانٹا چو زوری، منی جاں پاڑا ما چست بیاں اوڑا کپا۔ باز، اچھا، باز غلط ہے۔ ما اوڑا کونیا کپا، اوڑا چار سبی ءِ گوکاں۔ وے ما لیبا نہ آں۔ تو لیبا ئے۔ شما مارا ہبرا بھی نہ لے، چوتری بھی مارا، ما وا رواں، ما لیب نہ کناں۔ شیرو۔ بکو شما مارا ہبرا بھی نہ لے وا۔ شیرو، شیرو، یک منٹ۔ خاموش بی۔ وے، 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 وے۔ چار سبی ءِ گوک اوشتاتا۔ سبی ءِ اوشتاتا۔ یکے چو منا چسکا اودا جاں، آئی چسکا منا اودا ٹیکلا، ما یک فٹبالی آں۔ ڈیگولی لیبا ئے تئی اودا۔ انہاں نے پاس دیا گیا، یک دگرا پاس دیا گیا۔ بڑا مشکل ہے سرا بھائی۔ اچھا، پدا ماڈی بھائی نواب شاہ گوکے۔ اے نواب شاہ گوکا کان چسکو، منی پشکی گے، من آ کپی یار۔ واہ۔ چوشے یار، ما وہ نہ، ما ادا بیلنس مان کنگا اتکگیں۔ بچار زلزلہ ما تئی نیمگا بھی پیدا۔ وے، ما بھی ناکو بھائی، منی بھی جو استے نا، چاچا باز خطرناکے کا تو منا اے بگو تو جانورا چون دور دے؟ وے دور دے، پیسرا ما یہ دیما ننداری نا۔ ہاں۔ چالو کنا پنجابی گانے۔ ابے۔ او تینوں نال ملائیاں اکھیاں، او تینوں دیکھ کے چوڑیاں رکھیاں، او تو جیت گیا بے دردا میں ٹھکری۔ بس، تو منا اے بگو تو گوک کشگے یا تو ادا ناچ کنگے؟ وے آئی آخری خواہش ہو مردم پورا بکا۔ جی۔ یہ سنت ابراہیمی ہے، بے حرمتی ہے۔ بچار۔ وے منی گپ پورا نہ بیت۔ بچار، قربانی کنگ ءِ طریقہ چی ہے؟ ہاں، دوستاں چہ پیسر مردم کمو یا کاہ دنتے، صحیح۔ اگر شدیکے کمو یا آپ وارینتے۔ صحیح۔ ایشی ءَ بعد گڑا مردم ایشی دست پادا بندے ایشی ءَ۔ انی سے منو، منی چے طریقہ کارے؟ بالکل، بالکل۔ انچے ما گندے نارمل گوکے نا، منا تو بالکل ہچ تکلیف نہ بی۔ ما رو کشے اوشتا، دستا چوشے، کوپگا مان خبردار۔ چوشے جھٹکا، انچو جالا، انچو اللہ اکبر۔ اچھا، ما تئی کرا ہمے جستا بیتگو، چلو ناچ ماچ تو کو، آئی رند، آخر تو گوکا دور چو دے؟ وے مردم استا، میں اہلکار استا، میں ہشت نو مردم آ، دگے بھی استے۔ منا نہ لگی تو گوکا دور دے۔ ابراہیم اسٹار، جاوید ڈبل، حسین مگو مگو، درو میں گومے آ۔ اے و درو گلوکار ناچو آ۔ وے درو، وے ایٹمو پروگرام موگرام ونی۔ منی ناکو ء موتی چاچا ء قصہ ء ترا گوشگا اتوں۔ ہاں، ہاں، بگوش۔ امریکہ ء شتا وے، مائیکل جیکسن ء ہپت گوک ہم قربانی کتا۔ ہپت گوک؟ جی ہو، مائیکل جیکسن زندگ بیتا ہما ٹیم ء منی چاچا ء۔ اچھا۔ نی مائیکل جیکسن گوشی ناچ بکن یا کش۔ تو یقین کنے منی چاچا چہ پشتا چہ گوکاں چہ لگت ء جا یقین کا وفات بیت۔ وفات بی۔ تو بھی وتارا سنبھال کو ترا لگت ملگی۔ وے بکو۔ باز خطرناکیں کاسائی ہما، زلزلہ منی نام انچو نئیں۔ اچھا، شیرک، ما تئی نیمگا کایاں، منا اے بگو، اے شمی یک روچے آمدنی چکا بی؟ سر، منی خیالا تو انکم ٹیکس نہ نیب منی پشتا لگے نہ۔ نہ، ما جستا ہوں، چیئے شما گوکا چو دور دے، چوش، پدا رو دومی گوکے، پدا دور دے، چوش، پدا رو دیگه۔ گوشے کہ مطلب ایشی کہ اے آخر پیسے ہیں نا، اے بھی۔ محنت ہے سر، محنت ہے۔ بچار، ما لالچ نہ کناں، ما زیادہ نہ گراں۔ انی سبی ء گوکے، سبی ء گوکے ما جو ہے لکھ روپیہ گرگو۔ لکھ روپے؟ ہاں۔ اچھا۔ اور سبی ء گوک صاحب، اب برس سکے نا۔ اچھا۔ صحیح ہے نا؟ اور آسٹریلین ما زورگو 60,000 روپیہ۔ 60؟ ہاں۔ اور نواب شاہ نا لاڑکانہ ما زورگو 50,000۔ صحیح۔ حیدرآباد ء ما زورگو 30,000، 20,000، انچش ہے۔ اور اگر وہدے کراچی اگر بھی؟ کراچی وہ نہیں سر، سجے ہموڑے گا نا۔ اور اگر بیلے گرانڈ بیتے، ہاں، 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 ہاں۔ بیلے گرانڈ ما 30,000 گرگو، وندرے گرانڈ ما 20,000 گرگو، اب چوکی گرانڈ ما 10,000 گرگو۔ اے درسانی ریٹ ہے تو کا فرق چی ہے؟ اصل بچار اے ہیوی بھی انتے۔ اچھا۔ نا، 6 من، 8 من، 10 من، تو ہمے حساب چے، ما یہ منے حساب چے، یہ پیسے اگر چے کہ ترا خبرے، ارے 2 منے جانور ہے، چچو ترا ٹائم لگی تے۔ یہ کوش دو در 15، 20 منٹ تو کا بچہ کٹ، کٹ، کٹ۔ ختم۔ فارغ۔ اچھا۔ اے ما ترا یک گپے گوشاں۔ جی، جی، میر بگوش۔ صاحب، مرچانا جو ہستے نا، قربانی آ قربانی نہیں، مردم نمائش کنگیاں۔ انی ما یک گلوکارے ہما امان کماری ہے۔ چاکو ہما وے کرے بلائے بھی چاکو ہے، نہیں شو گت بھی بھی۔ ماشا مننگی گت بے با، منا تو انہ تو منا ساری اے بگو چاکو دی دستا چی ہے؟ منی گپا دش۔ اوئے، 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 برا، اے، ہاں۔ ٹھیک ہے۔ ارے مردم پری کو نہیں تو پری بابی۔ ہاں۔ ہاں، مردم منی کرنا استاد نا۔ ہاں، بابا۔ اے، کمو آسو، کمو آسو۔ منی ہبر اشکن۔ بچا شما جنگ بچا منی ہبر اشکن۔ جی ہاں۔ مرچیگیں قربانی دکھاوا کننتے۔ آچو فیس بک آ دیاں، یوٹیوب آ دیاں، واٹس اپ آ دیاں، گوکانی گونا چا فوٹو انتے۔ چوشیں وا قربانی قبول نبی۔ ما شتو امان کماری نے گانا والے جو آؤ، آؤ، کسانے پٹکوئے۔ آؤ۔ آئی لوگا مشتو قربانی کنگا۔ من اشی کمو صبر کا۔ چیا؟ گوکے دیما شی۔ کر لے دل کھول کے رسوا مجھے، تجھ سے پھر بھی نہیں شکوہ مجھے۔ گوکے دیما؟ ما وا حیران، شمارا شوق پورا کنگے۔ گوکے دیما چیئے شما گانا جنگا؟ بلکہ ٹک ٹاک بنائے لگے۔ آؤ، ما پدا من شی کوشی نہیں، ما زیبا کو۔ پدا ما شتو، ہما چیشا نصیر پسنی والے لوگا۔ اچھا۔ آئیے گوکے۔ من اشی صبر کا کمو، کندگیا۔ چو باجہ یار، مگو وایت نیچے کنے۔ گوکے دیما باجہ؟ او اللہ، گوکے دیما نشت گوشی۔ کجام گانے ہمیں منی ذہن نہیں آئے گئے۔ او درد جمبر ہر شپا گواریت رو، ملکموت کئیتی منا چاریت رو۔ بزاں کہ گوک ملکموت اتکا۔ گوک وت آٹ پیل بیتا مرتا، من ہچ چوشی نہ بیت، من ہچ مشکل نہ بیت۔ اچھا، نورل ء گوک تو اشکن تو صحیح بکو، انی شاہجان داؤدی ء گورانڈ بچتا۔ ابے۔ اے شاہجان داؤدی بھائی، گورانڈے گتگی نشتا، یک گورانڈے کالی، ہکرے بلائے گی تو گشندے۔ ما شتکو مگو بے تئی ترا چی امان کماری صحیح ہے، گوکے قربانی کتا۔ شاہجان داؤدی مگو گورانڈا چے کنے اکی؟ گوشی ترا خبرے سیزن نے، انی نا کاروبار نے، پکشن مکشن نے، بلے ما یک سوت ایشا گوشاں نی ایشا قربان بکاں۔ ما گو، عشق ترا نالتی، ما گو تئی جندا نالتی۔ قربانیاں چے پیسرا۔ بچار، بچار، مئی گوشندہ، گوشندہ نی واسطہ چو مگو، چار گراں۔ بھائی، وہ کو شما قربانی، وہ نور محمد نورل، استاد نور محمد۔ مردم مارتا یار۔ استاد نور محمد نورل۔ استاد نور محمد نورل۔ تو استاد نور محمد نورل، تو استاد نور استاد نور محمد نورل۔ اچھا، استاد نور استاد نور محمد نورل، اشترکی انچے اشترکی گتلگا بیتا۔ ابے۔ تلوار ما بو زامے۔ یقین کا من اشی صبر کا۔ اچھا، ماشاءاللہ۔ مطلب پیسرا چے وابی اشترو۔ جتگی 25 منٹ گانا وتی۔ اللہ۔ ما کئے در بندی کپوت پریاد مکن۔ گڑا گوک ہچ نہ گو؟ ارے بابا، گڑا چوشے نہیں بیتا اشترے۔ ہاں۔ پہلا چی واب بیتا، جند پند بیتا۔ بکو، اچو یقین کا خبر بھی نہ پڑے منا۔ چوشے گوشندے ہاں مرچانگی، ما ایوا سمجھا نہیں۔ اچھا۔ ما گوشاں مردم نمائش مکاں، قربانی بکاں۔ زلزلہ، زلزلہ۔ جاہلیں مردم یا تو میں استاد نور محمد نورل، استاد نصیر پسنی والے، شاہجان داؤد۔ اوئے جستے کا؟ یار، پہلا بر ترا شان تو شان ندیتگاں۔ اوئے ما گوشاں۔ ما گوشاں ندیتگاں۔ کئے گوشی ندیتگاں؟ چیا؟ اگر تو گوشے مانی واٹس ایپ سرا اشان لسٹان را دیاں۔ بگو چیا؟ چیا؟ اشان دوستاں بکنگ منی کرے۔ اچھا، تئی کرے بکنگ؟ جی ہو۔ اوئے بلکہ اور اکی کراچی بھی گوشی نا۔ اور ما الحمدللہ رمضان ماہ چے منی کرا بکنگ اسٹارٹ۔ رمضان ماہ چے؟ رمضان ماہ چے۔ اے عید و مرچی۔ گڑا ہمیں تو گپے نہ چکے نا خبرے کہ اگر شی امریکہ شو، سوئٹزرلینڈ شو، آسٹریلیا شو، ما پرسنل درو ادا چے۔ بابا سجی نا چی۔ کہ اگر ما گندا کہ منی کرا 10,000 بکنگ ات، گڑا ڈنے ملکے ما دعوتانا درو کنا کینسل۔ انی ترا خبرے اے چکری من شاہ رخ خان فون کتگا۔ شاہ رخ خان؟ بکو، مارا نور بابا نور فون لگو، اس لیے شاہ رخ خان فون کو۔ شاہ رخ خان در انڈیا چی فون کو جی۔ کہ بیا قربانی کنگے۔ جی ہو۔ اچھا، پدا اتفاق ہے، شاہ رخ خان کرا سلمان بھی نشتگا، سلو نے؟ سلمان خان۔ آؤ، ہمیں سلو نشتگا، سنجو نشتگا، شانا باقاعدہ منی گونا خبر کو ویڈیو کال اس نے خبر کو۔ ندیتا بلکہ کشا بھی نشتا بیتا۔ گوشی کہ بھائی ترا عرش پہ آئے گی۔ باقاعدہ اشانا مطلب ویزا میزا درو چے کٹا بوتگاں، فائنل کٹگاں، صحیح نا؟ ہوٹل اوکل درو کٹگاں ٹے۔ بلے نوں ما اے چارے کہ یار منی ایڈا مردم پریشان میں۔ مگو شاہ رخ اور سلو بھی تو سمجھیں کہ انشاءاللہ ما دیمے سالا شمئے ذمہ داری مننگے۔ ما شما ترا گپے گوشاں میر نوں ما کدی انیشے تو الحمدللہ نصرت فتح علی خان ءِ نام اشکتا نا؟ بس، بس، بس۔ ایشی ءِ لوگا چچو قربانی بوتا۔ چکا؟ مطلب چچو بوتا۔ ٹھیک ہے نا؟ او تو ماشاءاللہ، ماشاءاللہ، عقیل ڈیڈی ءِ نام اشکتا؟ بالکل، بالکل۔ 20 20 30 30 گوک شے کہتے۔ ٹھیک ہے؟ بالکل، صحیح اسے۔ تو رمضان کانٹا والے نام اشکتا؟ ہاں، بالکل، بالکل۔ چونے جانور شے، ماشاءاللہ، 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 تقریباً 25 30 من ایک جانور ہے۔ واہ۔ کالی ایشانے لوگے من کتگاں۔ بس۔ باقی کجا فنکار ہے؟ شیکو۔ شیکو زانے تو؟ ہاں، درست۔ شیخ رشید۔ اللہ خیر۔ ہاں؟ صحیح۔ ہر سال ایشی لوگ سائے گامیش منی ذمہ داری ہے۔ واہ۔ اچھا، زلزلہ تئی نیمگا ما کائیں، منا اے بگو، ترا پنکشن زیادہ آمدنی ملی یا اے قربانی والا؟ وے قربانی نوٹی نوٹے، پمشکا ایشی بچا پٹی انگا تا قربانی نہ کن، بچی کن کن۔ چکا یک روچے تو کا اولی روچا تو چکا کمائے؟ وے 25، 30 ہزار روپیہ من کمینتا انگا تا۔ 25، 30 ہزار؟ 1 بجے نوکی منی گپا اشکن۔ ایشی اگو منی پیرو کئے شتا بیتا امریکہ۔ امریکہ کئے شتا بیتا؟ ما یک گوکے 30 ہزار کری شے، پورا روچا 30 ہزار کری۔ کم دے مارا نا، بھروسہ نہ کنا۔ انہ تو یک گوکے چکا زیرے؟ یک گوکے ما تقریباً ما زیرے 5000 روپیہ، زیرے 5000۔ 5000 روپیہ؟ جی، جی۔ 10000 ما۔ غریب، وہی انچے انچے مردم ہستاں، غریب ما بزگ وری۔ ایشی پیرو امریکہ کدی شتا بیتا تو من اے بگو، منی دماغ انچے خطرناکیں سوالے پیدا کی۔ کدی شتا بیتا؟ کدی شتا بیتا تو گو، امریکہ بھی شتا قربانی، کینیڈا بھی شتا۔ تئی دروگ من نہیں گرا۔ تو چے دروگ منی گرے؟ تو منا بگو، تو بگو منا کدی شتا تئی پیرو۔ میرے پوٹوانا، پوٹوانا پیدا۔ وے ما ترا گپے گوشاں، ہاں، صدر بش دورا امریکہ پسنا گوکانی بالکل پابندی بیتا۔ گوشی ما صدر بش نام ایشنا امریکہ میلے۔ اے نا، صدر بش نام۔ صدر بش چیا منع کتا بیتا، پسا جب گوشتا، اے کلا گوشتگی اسامہ تو چڑتا۔ آ گوکا گوشتا، صدام، اے کلا بلکہ ایشی صدام گوشی، دونوں کو نہیں چھوڑو۔ ابے، او۔ دوئینانی سرا پابندی۔ بالکل پابندی، نہ پس، نہ گوک نہیں چلے گا۔ ویسے گلے چاروکاں، انچو کہ شما زانے کہ قربانی جو عید ایں، آئی توکا ما کوشش ہمیں بکنیں کہ ما دکھاوا مکنیں۔ چیا اے ہما کاراں جو ما صرف اور صرف اللہ رضا واسطہ کنیں۔ اگر ما وہدے ریاکاری کنیں، مردمانا پیش دارینیں، وتی مزنیں مزنیں گوکانی گونا یا پسانی گونا ما پوٹو کشیں یا ٹک ٹاک بنائینیں، تو اللہ تعالی اے چیز سک ناپسند ایں۔ اور بچار کاسائی بھی مرچی مئی کرا نشتگاں، شیرک، تو منا اے بگو کہ تئی گونا ٹیم چکا بلا بی؟ منی تقریباً 40 بچکاں۔ 40 بچے؟ بلوچی کا 40۔ 40؟ او۔ اچھا، درسانی الگ الگ کارے؟ تقریباً ہر لوگا سئے بچکانی ذمہ داری ہے۔ سئے بچکانی ذمہ؟ سئے بچکانی ذمہ۔ اچھے کنا مطلب؟ مطلب من کالی رواں چاکو پہرینا، گٹا، باقی دو ڈائریکٹ آئیے چمڑے لائنی، پدا سئے اور بھی انتے، آئیے بوٹی بنائے انتے۔ بچہ تو ایک گپے کو، باز وشے گپے کو کہ دکھاؤ نا۔ بچہ دنیا ٹرینڈ اصلا چینج ہوتا سر۔ صحیح۔ ترا یاد ہے کہ ایک ٹائم بانورے بوتا، جب تک سالونک نہ چارتا، آئیے دیم کسا پیش نہ داشتا۔ صحیح گوشے، بالکل۔ ڈٹگ نا؟ انی انگا سالونک وتی ماتے لوگ ہیں، بانورے پوٹو ٹک ٹاک نہ فیس بک کا پیدا۔ اور بانور اسٹیج سرا نشتا۔ اسٹیج سرا نشتا۔ اے ٹرینڈ بالکل غلط ہے۔ ہاں، بالکل۔ بچہ ٹھیک ہے نا؟ تو انی ادا کہ بچہ وتی چکانے لحاظ نہ کنگے، اگر بچارے گڑا ما تو سنت ابراہیم کجا احترام کنگے۔ نہ، صحیح تو گوشے۔ ہمیں پیم، نو انی ایک مثال تو گوکے گٹا، تو نو ہر میتگا نمائش کنے جی 5 لکھے ما گٹا۔ نو من کمو ترا چے ٹیٹ ہو۔ مارو 6، 7 لکھے گر پر چکانا گوشا، ہر کس جس کا وہ 10 لکھے گٹا۔ صحیح ہے نا؟ اے اشی اللہ پسند نہیں۔ صحیح نا؟ صحیح، بالکل صحیح۔ قربانی جو فریضہ ہیں بچار، یار تو بچار اللہ پاک چونے حکم حضرت ابراہیم سرا نازل کو نا کہ تو تی چکے قربانی بدے۔ اور تو بچار آ چکارا، بچار عظیم چکارا اف تک نہ کٹی وتی پٹے دیما کہ ابا جان، من نہ مناں کہ اللہ ترا، مطلب، حکم داتا نہ داتا۔ چوشی نہ گو۔ ایشتا ہرچی اللہ حکم ہے، من ابا حاضر ہوں تی واسطہ۔ تو پت چکے صبرا بچار اللہ پاک اودا چہ گرانڈے نازل کنتے۔ زبردست۔ تو شیرک چوشے وشے وشے گپ کنگے، ما لوٹا مئی یک پروگرام ہے صراط المستقیم۔ آئیے تو کافی طرح بنندہ۔ اے مردینا میں چم پچ کتا بند بھی نہ بہ گیانی۔ اچھا، زلزلہ ترا چے جوست ہمیشہ۔ اچھا، منی ہبر پورا ہے سر۔ اچھا، منی ہبر۔ نو ہمیں پیم میں ٹرینڈ دیما روگے۔ انی وہدے کہ کسے میں کرا مریت تے، صحیح نا؟ جی، جی۔ اور باقاعدہ ویڈیو بنا گئے۔ اور یک دو دمگے تو کا باقاعدہ دول سرنیانے گونا یہ جنازہ بر گیا۔ اے چی؟ غلط ہے۔ ما کجا سمتا رہو گئے سر؟ بالکل۔ ما ہمیں گوشگو نا۔ بہرحال، میں ٹاپک ایدا نہیں، میں ٹاپک قربانی ہے کہ اچھا، زلزلہ ما تئی نیمگا کایاں۔ اوئے بکو، بگو۔ پاڑا توکا یک تئی باز واقعہ مشہور ہے کہ زلزلہ دستا چی گوک تتکا۔ اے قصہ چی مرچی مارا بگوش۔ وے گوک چون نہ تچی، مارا چے خبر، ما گل کہ وابے، ما کائیں، ما ایشی، اچو مارا گندی گل دل پٹ بی، تو تچ ما تچاں۔ ارے بابا گری وے، آئی کلا بلکہ ڈانسر مانسر چیا۔ بلے تو ساد بھی تو آئی گٹا نہ داتا گوکے۔ بھئی ما بچا ما گوشتگے بلکہ ہما آسان انچو انچو مردم گو مرگ مرگ زبا کنا۔ مارا چی خبر چو مشکل بک کو سک مشکل۔ گپ براتا کو صحیح گوشگے مرچانگے قربانی قربانی نیا۔ انچیں مردمانا گوشت دینت، ہمایانی لوگا وت پیسرا چہ قربانی بیتا۔ شما قربانی کنے، انچیں لوگا غریبیں لوگے بچارے تا آئے نا جو قربانی نہ کتا آئے نا ونڈے بھی دیے نا چو نہیں۔ صحیح۔ انی یک وڈائی میں پاڑے ہستے یعقوب وڈائی۔ اچھا۔ ما شتے بھائی ٹک ٹک کتے بھائی تئی کرا گوکے ہستے مارا بگو ما نوکے نوکے کاسائی ہے نا ہستے خاندانی بلے شوقیہ ہے مطلب انی نا۔ صحیح۔ گوشی کجام گوک؟ ما گو اے ہمک روچ ما گوک۔ بزاں کہ چونی شیطانی مردین، چونی وڈائی مردین، ٹیپے سرا یہ میموری کارڈ گوکے آواز پر کتا ہمک روچ بیں، بیں۔ اچھا، وڈائی مردم کتا سمجھا کہ گوکے مردم گوکے گتا ایشا لوگا یہ بستا چوشی وڈائی مردم۔ نہ، اے تو غلط ہے۔ چار، اے بچکو وتارا کسائی گوشاں، لوگ لوگا رو ٹک ٹک کناں۔ وے شروعات بیتا، انی ما چو مشہور بکو۔ تئی کرا وا اے کسانے چاکو اشی گنا تو چے کنے؟ وے اشی یک مزنیں قصہ ہسٹری ہے کول انگریزانی گا۔ چی اشی، چی بھائی اشی؟ اے چاکو ایک کرے نے بیتا۔ منی بن پیرو کا بھی گون بیتا۔ اے کسان چون بیت؟ بن پیرو کا استعمال کوتا کسان نبی۔ پدا منی پیرو کا استعمال کوتا۔ پدا منی پتا استعمال کوتا۔ اشی گنا تو ماز بھی برت نہ کنے۔ وے تو سگریٹ کشے کسان نبی۔ آ سگریٹ کسان بھی، اے چو کسان بھی؟ اوئے کسان بیتا ہمیشہ تو شمارا یقین نہ ہوا بکو، شمارا باور اشی پوٹو ہستے کسانی چگر مزنی تا۔ یقین کنے، جی۔ من ترا چہ باز ناخوش ہوں۔ چیا؟ اے تو چیا؟ اوئے، اوئے بکو، ما تو ترا گوشا، تئی واسطہ مزنی اعزاز گپے مش تئی کرا نشتگوں۔ منا اعزاز نہ لوٹی بھائی، یقین کنے، اگر منی کرا اے ٹائما ندیم قریشی بوتے نا، ایشیا جٹگا ٹی۔ ندیم قریشی کئے؟ میں سنگت ہے۔ اچھا، اچھا۔ ہاں، ڈائریکٹ آئی جٹگا، ہما اٹھاؤ بھائی، کس کو بٹھا کے رکھا ہوا ہے؟ اٹھاؤ۔ کس کو بٹھا کے رکھا ہے؟ اٹھاؤ، اٹھاؤ۔ وہ ہم بھی اردو جانتے ہیں، ایسے نہیں بولا کہ کس کو بٹھا کے رکھا ہوا ہے۔ اردو میں بات کرو، اردو میں بات کرو۔ ہم کو بھی اردو آتا ہے، ایسے بھی نہیں ہے۔ بات کرو، بک کو، نسیم قریشی آئے گا، اس کو بھگا دے گا۔ کیسے بھگائے گا؟ میں بولوں، اگر خاص اگر میں ندیم قریشی ہوتا نا، خدا کی قسم، میں اس کے ہاتھ یوں پکڑتا۔ میں اس کو گھت دیتا پیٹ میں۔ ہاتھ پکڑتا ان کو یوں۔ میں اس کو ہما یہ مکا ہے نا، دیکھو، آپ منہ پہ رکھ کے مارا۔ میں اس کا چاقو گھت دیتا پیٹ میں۔ ہاں۔ دیکھو، آپ آپس میں لڑائی نہیں کرو۔ زلزلہ، آپ بھی لڑائی نہیں کرو اور شیروک، آپ بھی لڑائی نہیں کرو۔ اچھا، مجھے یہ بتاؤ، آپ دونوں ایک ہی محلے میں رہتے ہو، ہاں۔ تو پھر کسٹمر جب آتے ہیں تو آپ اس پہ بھی لڑائی کرتے ہو کہ میں، یہ کیا چکر ہوتا ہے؟ اصل میں اپنا معاملہ یہ ہے نا کہ ہمارے تو گھر پہ خود آتے ہیں۔ جی، جی۔ خود آتے ہیں۔ اصل میں یہ ہمارے گھر سے دو گھر آگے کھڑا ہوتا ہے۔ اچھا۔ اب جب کوئی ٹک ٹک نا، کسائی کے لیے آئے نا، اچھا، یوں بھی نہیں، کسائی کے لیے آئے ہو نا؟ اچھا۔ ہاں، بولتے ہیں، ہاں۔ وے، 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 وے۔ ہمارے کو پہلے بولتے ہیں، تھوڑا ڈانس کرو، ڈانس کر کے دکھاؤ، ڈبل پروگرام ہے ہمارا۔ ایسے تم کہیں کسائی جا کے گرج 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 ختم۔ بھائی، ہم لوگ 1 گھنٹہ پشکن بھی کرتے ہیں فری میں۔ پشکن؟ پشکن، پکشن کا بھائی ہے۔ اچھا، یعنی کہ آپ لوگ جو ہے نا میوزیکل پروگرام میوزیکل پروگرام کرتے ہیں، وہ باقاعدہ ارینج کرتے ہیں پورا فیملی کے لیے، 2-3 گھنٹہ ڈانس کرتے ہیں، پھر قربانی کرتے ہیں، اس طرح تھوڑی ہے۔ اچھا، ماشاءاللہ، بہت اچھی آپ کی باتیں ہیں۔ گلیں چاروکاں، ادا ما زیریں یک گونڈیں بریکے، بریکا چہ پد پدا ما کائیں زلزلہ ءِ نیمگا۔ گلیں چاروکاں، اوشتا چہ ساری ءَ ما گپا بیتگیں، زلزلہ گوشگا بیتا، بیایت ءَ پدا ما زلزلہ ءِ نیمگا رویں، اے چونیں زلزلہ پیدا کنگے؟ جی۔ وے ما ترا گوشاں کسے مارا بوک کاں قربانی کنگی اے، ما پیسا گھنٹہ 2 گھنٹہ پورا فیملی ءَ انٹرٹین کنے کول انگریزانی گا۔ انٹرٹین، ہاں؟ وے انچے ناچ، انچے گانا، گڑا مردم لطف اندوز بیاں، گڑا مارا گوشاں نا، وہ بوک کنے، پسے گوکے گرانڈے درو ما قربانی کنے۔ اچھا۔ بچار، پدا ہما گپ کئے ندیم قریشی والا۔ وے ندیم قریشی ندیم والا۔ قریشی؟ ندیم قریشی پدا گڑا ہمیں گوشتے، ہما 2-2 روپے میں ڈانس کرنے والے آج کسائی بنے ہوئے، ہاں؟ کام کا کسائیوں کے نام کو بدنام کر رہے ہیں، ہاں؟ خدا کا خوف کا۔ اب وہ ہما ندیم جو کسائی ہے نا، وہ گائے کو یوں کھڑا کر کے ذبح کرتا ہے، کھڑے کھڑے ان کا کھال اتارتا ہے اور بغیر ہڈیوں کا گوشت پورا نکالتا ہے اور گائے کو ہڈیوں کے ساتھ کھڑا کرتا ہے۔ ہما ندیم کے جیسا کوئی بندہ کام کر سکتا ہے؟ آپ مجھے بتائیے۔ وہ جھوٹ بول رہے، ایسا کبھی ہوا ہے؟ مرنے کے بعد کوئی بندہ کھڑا ہوا ہے؟ وہ دروغ بند رہے۔ نہیں، کہنے کا ہما ندیم کے ماموں نے، آپ نے دیکھا ہوگا، ایک دو سال پہلے پورے اونٹ کو کھڑا کر کے ذبح کیا تھا۔ ٹھیک ہے، ہاں، ٹھیک ہے۔ کبھی کیا ہے؟ او بھائی، جانا، تم کو کیا پتا؟ ٹکے ٹکے کے اوئے، اوئے، اوئے۔ ٹکے میں ڈانس کرنے والے۔ اوئے، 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 چوشی ہبر مکا، مارا عزت بھی دیے تھا، اوئے، مارا شما اکا دیرا چی توار کو تھا، مارا عزت وہ بھی دیے۔ ہما پھر بات یہ ٹکے ٹکے میں ڈانس کرنے والے قصائی بنے ہوئے ہیں۔ دیکھیں، میری بات سنیں، میری بات۔ آپ فیس بک میں آپ دیکھ لیں، جی، ٹھیک ہے نا؟ اور پورے اونٹ کو، اس کا پورا کھال اتار کے، پورا گوشت اتار کے، اونٹ کے ہڈیوں کے ساتھ اس کو کھڑا رکھا۔ اوئے، ہما کوئی کمال نہیں ہے کیا؟ توری اس کو نہ گئے، بکو۔ اچھا، اچھا۔ میرے گا چرن کہے پات کہے؟ منے یہ بگو۔ میری بات منی پیرو کا ہی پات کا گوڑا بغیر اڈا۔ میری بات تو سنیں نا، میرا سوال سنیں۔ بکو۔ یہ مطلب آپ پہ ایکشن یہ کر رہا ہے کہ آپ جو ہے نا ایک نمبر قصائی نہیں ہے۔ نہیں۔ اوئے، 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 کیوں ایک نمبر نہیں ہے؟ ثابت کرو۔ اب بھائی ثابت کرے گا، ہم نے نہیں بولا مائیکل جیکسن کے اس میں قربانی میں میرا دادا گیا، چاچا گیا تھا۔ او بھائی، مگر بات تو وہی ہے نا، تم جا کے پہلے ڈانس کرتے ہو نا، ٹکے ٹکے میں نا، 2-2 روپے میں ڈانس کرتے ہو، ان کے بعد پھر مجبور ہوتے، جی، ہمارا کمائی نہیں ہے۔ ارے، ارے، آگے، آگے، آگے۔ فنکشن بند ہو گئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اونٹ پہاڑ کے نیچے۔ اچھا، مجھے ایک بات بتاؤ، اس کے ساتھ بیٹھے بیٹھے تمہارا رنگ چینج ہو گیا۔ خدا کی قسم، او ہما صحیح کہتے ہیں کہ خربوزہ خربوزے کو دیکھ کے رنگ لاتا ہے نا۔ ایک بات میں بات بتا دوں، اس میں بہت نقصان ہے۔ ہمیں جو ہے نا، لوگ آوازیں دیتے ہیں، آوازیں کستے ہیں، ہمیں 7:45 کہتے ہیں، ہمیں نیم نہ نیم کلونٹ کہتے ہیں، ہمیں تگرد دیم کہتے ہیں، ہمیں مزہ بڈ کہتے ہیں، دیمی شپے نیمی کیا کیا بولتے ہیں، بکو، یہ بھی۔ نہیں، ویسے ناظرین، میں آپ لوگوں کو یہ پیغام یہ بار بار تم کدھر بات کر رہے ہیں؟ یہ ناظرین سے تھوڑی ناظرین کون ہے؟ ناظرین ہیں دیکھنے والے۔ تو میں آپ لوگ کو یہ بتانا چاہ رہا ہوں کہ دیکھ لو، ایک نمبر اور دو نمبر قصائی میں تھوڑا سا فرق ہوتا ہے۔ ایسا نہ ہو کہ آپ لوگ کے پیسے بھی ضائع ہو جائیں اور قربانی بھی آپ لوگ کی بیکار جائے۔ وہی تو کہہ دو نمبر گوش گئے۔ بکو۔ نہیں، میں آپ کو نہیں کہہ رہا۔ نوں من ترا یک دگہ ہبرے گوشاں۔ جی۔ گوستگیں چکر ءَ سندھ ءَ وہ تم لوگ ہم لوگوں کو پاگل کرے گا، کبھی اردو بات کرتے، کبھی بلوچی بات کرتے ہیں۔ نہیں، اردو میں بات کرو، ہم اردو میں بات کرتے ہیں، تم بلوچی بات کرتے ہیں۔ ہاں، تم بلوچی بات کرتے ہیں، ہم اردو بات، یہ ہم لوگ کو پاگل کرے گا۔ بھائی، ہمارا 2000 کے اندر اندر۔ بھائی دیکھو، تم وہی پاگل نا، تو پاگل کو تو پاگل بنانا۔ ہاں۔ بہت ہی آسان۔ ہمارے چھوٹے چھوٹے بچے، کون پالے گا اس کو؟ آپ اس سے یہ پوچھیں، کب سے تم قربانی کر رہے ہو؟ پوچھو۔ بابا، ہمارا آپ مجھے بتاؤ۔ دیکھو، ایک بات بتاؤ۔ میرا قربانی، دیکھو، پہلا قربانی ہم نے کی ہے، ہمارا 18 سال تھا۔ 18 سال عمر ءَ ما قربانی کتا، یقین تو کہاں، یقین باور بے۔ اولی قربانی۔ اولی قربانی کتا، ما 18 سال پل جوان۔ کئے 18 سال بوتا؟ منی 18 سال بیتا ہوئے۔ 18 سال منی بیتا۔ اچھا۔ انچے یک خطرناکے، یک انچے دیما اوشتاتا بیتا نا۔ کئے؟ وہ گرانڈی بیتا، آسٹریلین۔ آسٹریلین؟ ابے پبلک جمع، 18 سال نوجوان کہاں چی کارکردگی پیش کا۔ طرف دا گرانڈا۔ وہ منا بیتا، وہ آئیے، آئیے، منا بیتا۔ تو بل آئیے، شیرو، شیرو۔ 18 سال منی بیتا۔ اچھا، ماشاءاللہ۔ گرانڈ منی دیما۔ اچھا۔ ما گرانڈ دیما۔ نہ، 18 سال کا بیتا؟ وہ گرانڈ منی بیتا، وہ کو۔ گرانڈ 18 سال بیتا؟ وہ گرانڈ سرٹیفکیٹ تو آئی ابرا تو بل شیرو۔ گرانڈ سرٹیفکیٹ وہ ہمارا یہ پیش نہ داشتا۔ جی، جی، جی۔ گرانڈ چکا عمر بیتا۔ گرانڈ منی دیما، ما گرانڈ دیما۔ اللہ، یقین کا۔ اگشی بارے کہیں آئیے دماغ ہے تو کا کہیں سوال تر رہے۔ آئیے دماغ ہے گرانڈ۔ گوشی ایک کہیں کہ اتکا منی کشگا۔ اوئے، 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 گرانڈ اچو حیران، گرانڈ من چو روک روک چاری، ما بھی گرانڈ چارا۔ نی منا گون ہے چانکو پیروک والا۔ اچھا۔ گرانڈ۔ اے ہما ٹائم چاکو مزن بیتا؟ ہاں؟ گرانڈ، اے نا کما مزن بیتا، اچھا، اچھا۔ سالے پیسرگی ابری۔ جی، جی۔ مطلب 18 سال ٹائم ہے۔ جی، جی، جی۔ گڑا ما نہ، 18 سال کا بیتا؟ اوئے منا بیتا۔ ما کایا گرانڈ دیما، ہاں۔ گرانڈ ما شاں کیسے ہے؟ نہ گرانڈ جواب نہ دا۔ واہ۔ اچھا، گرانڈ ہے کہ انہاں پیسرا تو سلام دعا کنے؟ ٹاکنگ کتا ما۔ زبردست۔ ہمیں ابر، ہمیں انگلش ٹاکنگ کتا۔ ما کیمرہ میمرہ ابے چینل مینل والا اتکگا۔ درو۔ او۔ تئی واسطہ گرانڈ ہے۔ بابا، سجے مردم حیران بیتگا، 18 سال تو کاچی۔ تو جلدی سسپینس ختم کر۔ اوئے گرانڈ دیما ما۔ تئی واسطہ اتکگا، تئی واسطہ اتکگا، گرانڈ واسطہ اتکگا۔ اوئے، اے خبر نہ بیتا، بلے سجے چینلانا لائیو پیش داشتگی۔ ہاں، ہاں، ہاں۔ لائیو پیش داشتا، یقین کن کیمرو میمرو انچو منی دیما پیٹ۔ اچھا۔ اے چی بہ گئے بھائی؟ پبلک ءَ سجے چارتا مانا۔ ہاں۔ اے گرانڈا گونا کانچے۔ جلدی بگو سستا۔ 18 سال ہے منی۔ کیا؟ وے منی بیتا۔ 18 سال ہے منی عمر۔ ہاں۔ گرانڈ، گرانڈ بھی جوان بیتا۔ گرانڈ، ہاں؟ آؤ، ما پیدا کو۔ ابو۔ نی گرانڈ حیران ہے چے کاں۔ ہاں، ہاں، ہاں۔ گرانڈ دیما ما کایاں۔ گرانڈ کمو پشتا رو۔ نہیں، گرانڈے آواز۔ واہ۔ نا، نی ما گرانڈے کرا کایاں، نی منی دل نگوشی ایشا ما قربان بکناں۔ تو جلدی قربانی بکن، سسپنس ختم کن۔ ما مردین ایڈوانس داتا، ما گو ما قربانی نہ کناں، نی چنی وشی گرانڈے۔ اچھا، گڑا؟ وت ات شتو نا۔ گڑا اکا کیمرہ میمرہ تو مارا سسپنس تو کا ایر کوتا۔ وے، گرانڈے ایک کانٹ، ما گو اے مارا یک کانٹے بجاں تو یقین کنے، ناچا چے پشکپے ما۔ اگر تو اے منی دستا یا ندیم قریشی ءَ دستا بر کشے چی کٹگا؟ وے پدا نا، ندیم قریشی بغیر اڈا اوشتارنی مردما۔ یار، یکی ندیم قریشی ناما چے ما بیزارا، یکی عثمان پادا چے۔ عثمان پاد، وے حیدر گڑی گڑی گوادر رو، یہ خبر تو نگوشے۔ بلے، گوادر جو ہستے، تو ہمیں بسمجھ کہ میں لوگ ہے۔ صحیح۔ سمجھو، منی وہ دومی لوگ ہے۔ صحیح نا؟ بالکل، بالکل۔ اور پدا منی پٹے، مطلب، ماشاءاللہ، اوڑے جو میر صاحب ہے نا، انی میر صاحب ءَ منا پرندوشی فون کتگا کہ بھئی باندا کرولا گاڑی کئیت لوگ ءَ، پہلا بیا منی لوگ ءَ۔ گوکا بھی کرولا ہے تو خبر ہے؟ نہ، نہ، من اودا رواں، اچھا، ٹیم ءَ گونا رواں۔ ما گو نا۔ منا وش نیوز ءَ توار کتا۔ من وش نیوز ءَ روگا۔ واہ۔ پہلا وش نیوز، پدا میر صاحب ٹیکار۔ گڑا گوشتی ایڈا دومی روچا، گڑا تو بیا۔ نو انی انشاءاللہ مغرب ءَ مرچی من در کایاں رواں۔ انشاءاللہ اودا رواں، باندا سوبی درو تقریباً 12 گامیشاں، 12 گامیش۔ 15 گوکاں، 20 اشتراں، 200 پساں۔ انشاءاللہ یک بج تک فارغ بیاں۔ یک بج تک؟ ہاں، انشاءاللہ، انشاءاللہ۔ ماشاءاللہ۔ اچھا، زلزلہ ترا چے میں جستے، تو کوئی سیاسی مردمے لوگا تو قربانی کتا؟ اے سیاسی مردمے گنجے پٹکے نے کہیں۔ گنجے پٹکے؟ وے ہما قائم علی شاہ، ہما بلی میتانا بھی رہا، یہ کس کا میت ہے، کون مر گیا؟ ہمیں کسانی پٹکی نہیں۔ اچھا، یہ شر نہیں۔ مطلب یہ کہ مزنے رہنما ہے نا، تو وقت کو سیاسی نہیں، مطلب پوچھا پٹکی نہیں، تو کچھ کہیں، مطلب گنجے، تو کچھ کہیں، گڑا میں چی بگوشاں۔ تو یہ نام بغیر نا۔ ہما قائم علی شاہ۔ سوری بکا، سوری بکا۔ سوری قائم جان، قائم جان، I love you. تو تی سر منی کرا بیتے، من تی سرے بچا۔ اچھا، آئیے لوگے تو قربانی شتے گڑا۔ آئیے لوگا قربانی شتوں۔ من اشی ہاں، کس نے بھیجا؟ کس نے بھیجا تمہارے کو؟ ما گو تئی چکا مارا پون کتا۔ کس نے بھیجا؟ اے نہ وے منی لینگویج انچی نہیں وے، شما مئے نقل کنگے، اللہ شمارا بگیری، ما ترا بے یاد مارا چیا بگیری اللہ؟ وے، وے منی نقل وا مکنے نا۔ گڑا، گڑا، دیکھیں چیز۔ مارا تئی مات پٹے بددعائیں تو چوشے۔ قائم علی، مارا مات پٹے بددعا نہیں سے۔ قائم علی شاہ گوشی تو صحیح، ہما چیشے شاہ ہے، ما گو ما شاہ نہیں ہاں۔ گوشی، گڑا مئے قربانی جو استے نا، شاہ کلی کننتے نی، شاہ بے پٹ ما گو۔ ہنی گوشی، سندھ توکا جو استے نا، وزیر اعلیٰ واسطہ شاہ بیگ ضروری ہے، کاسائی واسطہ میں بھی شاہ، ما گو ما شاہ نہیں، گڑا من گلینتی۔ تو یقین کا 10 سال بھی گوک اشیا داشتا، گوکے بروت اکرے کرے نا۔ بلے یہ قربانی نہ کاں، شاہ پٹی۔ آ اکرے بروتا مچنا، ما گو بے بکو، ما گو شاہ صاحب تم نے یہ کمال کر دیا، یہ گوک کو کشو، گوشی، اکرے بروت، 20 سال، 10 سالے بھی داشتگی، قربانی نہ کنتی جی۔ گوک شاہ۔ بروت مزن اے بروت۔ ریشی و من ندیت بروت، اے بروت نہ، 20، 10 سالے بھی بروت کایاں گا گوکانی موت۔ اچھا، شیرو، تو کوئی سیاسی مردمے لوگا تو قربانی کتا؟ مطلب کوئی شخصیت بی بی نامدار ہے؟ بچار، پرویز مشرف صاحب تو نام اش کتا؟ آؤ۔ آ مرتا دروگ بند۔ اے دروگ بند یا پرویز مشرف؟ اوئے پرویز مشرف مرتا، کوئی کہے؟ اچھا، ما چے گو؟ تو گو مدی اش کتا۔ میں جو ملک اثاثہ۔ جی، جی، جی۔ ڈاکٹر قدیر خان نام اش کتا؟ ڈاکٹر، بالکل، بالکل۔ اش کتا کہ؟ تئی فواد چوہدری نام اش کتا؟ بالکل، بالکل اش کتا۔ کالی ما سئینان لوگا قربانی نہ کتا، باقی درو سیاستدانان لوگا ما قربانی کتا۔ گڑا مطلب گوشے کہ کجام سیاستدان لوگا تو قربانی کتا؟ کئی لوگا نہ کتا۔ نواز شریف بگو۔ اچھا، نواز شریف۔ شہباز شریف بگو۔ زرداری صاحب بگو۔ زرداری صاحب سر تو بولا جو کنڈگ اتکا۔ چیا؟ ہاں؟ ہاں، اتکا بھی۔ ہاں، بلوچ صاحب، کیسے ہو؟ چشی نا نو، شاید ٹھیک ہے۔ کیسے قربانی کرو گے؟ وہ تو ایسے ہی کریں گے۔ واہ۔ مطلب، کنڈگ ٹوکا۔ دونوں چیز کنڈگ ٹوکا۔ کنڈگ ٹوکا۔ آپ آ رہے ہیں، بلوچ صاحب پانی پیو۔ ارے بابو، بھائی تو آپ منے مدے۔ بلے تو نوکر چاکر اسی نا، تئی میں باز عزت کنا۔ واہ۔ ہمیشہ بھائی گوک ما کشت۔ صحیح نا؟ اسے بنٹاں 20 لاکھ 25 ہزار روپیہ۔ گوکے یا کئی؟ منی بل بنٹ۔ اناں تو یک گوکے کشتا؟ یک گوکے وہ نہ بوتا نا۔ ہاں۔ مگو گوکے کشگا شتوں۔ ہمیشہ منا اسی وڑا بانڈا پہ پیسہ نہ بر۔ صحیح ہے؟ اے مرچی سیمی عید ہے۔ مطلب پیسہ نہ ملتا۔ ارے پیسہ ملی، پیسہ ملی، اے پیسہ ایک جگہ نہ روا۔ ترا خبر ہے، ظاہر ہے، مئی جو ملک کے سیاستدان ہیں، آئینی کرا ماشاءاللہ باز پیسہ ہیں، پیسہ ملی ترا۔ ٹینشن مزیر، مرچی نہ ملی، 2027 ء ملی۔ میں قدوس صاحب ء لوگا شتوں۔ قدو کہیں؟ قدوس، قدوس۔ اچھا، اچھا، قدوس۔ بزنجو صاحب، میں اچھا، اچھا۔ بلوچستان ہے جو وزیر اعلیٰ۔ وزیر اعلیٰ ہے۔ جی، جی، جی۔ ہاں، میں یہ لوگا شتوں جاؤ۔ ہاں؟ اچھا، جاؤ، ہاں۔ آؤ، ما شتوں، ماشاءاللہ۔ انچو ما کٹا کٹ، کٹا کٹ، کٹا کٹ، کٹا کٹ، لے لگے 300 پسانے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہما ٹائما ما چارا بھئی شش ہپت کرولا اٹ، میں واسطہ اشتاٹا، شی چیچا بوٹا، شیرو۔ ما کو بچار صاحب ما تئی گونا حساب کتاب نہ کنا۔ اسی نا بچار، الحمدللہ، تئی پتا بھی میں باز عزت کتا، تو بھی عزت کنے، بلے ایشیں زورے، منا یہ 12 لکھ روپیہ دات۔ ما کو صاحب زیادہ ہیں۔ 12 لکھ روپیہ ترا 12 داتی؟ لکھ۔ ما کو زیادہ ہیں۔ گوشی بچکانے عید ہے نا۔ بیٹے سجنا نا بیٹے۔ مطلب تسی مردم بھی ہستے نا۔ واہ۔ اچھا، واجہ ما ہمیں اشکتا کہ اکثر تو جو قربانی کنے، آؤ۔ آئیے واسطہ تو یک تمبوئی بندے، 12 ٹیبلانی اسٹیج جنے، اے منی سمجھ کار نہ کنے۔ وے ما ترا ہمیں تو گوشت نا، انٹرٹین کنے نا، اے جو تو اشکتا نا، بلے اے عابد راز ء لوگ بیتا۔ اچھا، عابد راز ء لوگ؟ آؤ، عابد راز ء لوگ بیتا، یہ تمبو ممبو بستا، اسٹیج بستا، ماسی جمیلہ، ماسی شکیلہ، ماسی زبیدہ، ماسی امینہ، تمبو ء بندے، سیرے، ہمیں نے، ہمیں گانا جتگی نا۔ یہ عابد راز ء جندے لوگ ہے؟ آؤ، گھڑی گھڑی اکیلا ہی گانے جاں، بارے سی چو دوستی بھی، عابد راز ء لوگ بیتا۔ اچھا، بکو اچھا۔ عابد ء وتی راز نہ گو، ما گو تی چیا نام ہے عابد راز؟ گوشی من یہ رازا ہوا، ما ترا نہ گوشاں۔ بکو۔ یعنی کہ تئی گوشگ ء مطلب ایشے کہ کوئی بھی جانور ء ذبح کنگا چہ ساری ء آئی ء انٹرٹینمنٹ بکن۔ انٹرٹین، وے آئی ء انچو قربان بکن، آئی ء قبر بھی مپڑی ء قربان بہ گئے۔ اچھا، چو ہم ظالمی و مردمی نہیں۔ شیروک ء بارے ما اشکتا، گوشی شیروک ء جو ایسے نا، چشمہ سرا سیاہیں رنگ جتا، اے چے کہانی ہے؟ آ جو ہما جو جانور بھی ہے نا، کہ یکدم مست بھی انت نا۔ اچھا، اچھا۔ تو درو کسائی دستا برز کنا۔ کہ بھائی مئی گونا نبی۔ مئے گونا نبی۔ گڑا باقاعدہ مئے کسائیانی یک یونین ہے۔ ایسوسی ایشن۔ او، آل پاکستان کسائی ایسوسی ایشن۔ صحیح ہے نا؟ تو گڑا مئے واٹس ایپ گروپ ہے۔ واہ۔ ٹھیک ہے نا؟ تو تقریباً منی خیالا 200 سے 300 گوک انچے ہستے ہیں۔ اچھا۔ جو باقاعدہ درو، ندیم ء کرا وہ زیادہ کائیں تے، ندیم۔ ندیم کئی؟ ندیم قریشی۔ اچھا، ندیم۔ ہاں، ڈائریکٹ وائس کا۔ تری، تری ندیم قریشی آ کہے۔ کہ بھائی شیروک بھائی، چار گائیں میرے طرف سے، پر یکے گوشی دو گائیں، یکے گوشی چار گائیں۔ نو ایشانی واسطہ ما بنائینتا چشمہ۔ سیاہیں۔ اصلاً سیاہ، بلے ما ٹوکا کٹگا اسپرے سیاہیں۔ اچھا، اچھا، اچھا۔ ٹھیک ہے نا، ما گوکے ڈیمارے گوک کمو مست بیتے، صحیح نا؟ ما تو سویا ٹوکا چشمہ چمائی دی۔ نو چشمے کے چما دی، آ سیاہیں رنگ کٹا۔ چشمہ بھی سیاہ، ہچ نہ گندی۔ اچھا۔ گڑا ہما ٹائم چشمہ چما دے شمارا ہچ نہ کٹی؟ نہ، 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 چون بچار، چوشیں جو جانور میں جا پشتا جا ٹچ مکان۔ ہاں۔ انچو ڈائریکٹ بیا چشمہ۔ بیا۔ آپ ہی دیما دے۔ واہ۔ نو واڑے سرا جال کا چشمے چما دے۔ اے مئے مطلب ٹیکنیک ہے۔ بلے آؤ، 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 ہبر نہ لی، ہبر بلے نو افسوس ہے کہ تو اے من نقلا مکن کے۔ اچھا، نو ہمیں پہ واڑے کے سر وٹی چشمہ میں چما سر نو چچش کنتے، چچش کنتے۔ ڈائریکٹ دو آ پاٹا بنڈا، دو دستے بنڈا۔ چکنتے۔ پدا ما نہ چکنی۔ ہاں۔ ما ڈائریکٹ دستے سے گردنا مان کنا۔ چوش۔ دیوالے کر رہا، دست دیوال کنا، گردنا، وٹا ما جھٹکا دیا، جھٹکا دیا، انچو گوک الٹا بھی۔ واہ۔ اچھا، پدا جو اے ٹیما، وٹا چاکو منی دستا نہ بھی۔ گڑا کئی دستا بھی؟ اے ٹیما منی براٹے دستا بھی۔ اچھا، آوری ڈائریکٹ۔ قاسم ہے۔ اوئے بکو سے دروغ ہمدا چی ظاہر ہے۔ ٹیما قاسم، اللہ اکبر، ہما ٹیما جنتی۔ اچھا، زلزلہ ما ہمیں اس کو منی خبر ہے تو منی سوال دروغ ہمدا چی ظاہر ہے، گوکے کرے دیم چشمہ کجا چی کے؟ آ چشمہ، مزنی چشمہ بھی ملی ہے۔ اما گوگل چشمہ۔ گوگل چشمہ۔ اما جو دریائے تو کنا چشمہ کنا۔ آؤ، ہم تار کننتے۔ آؤ۔ اچھا، ما ہمیں اشکتا کہ تو کوئی بھی جاگہ رہے، تو ایڈوانس زیرے۔ تو باز اشکتا منی بارے۔ اے نا، تئی بارے لازمی منا اشکنگی ہے نا۔ ہر جاگہ تو رہے تو ایڈوانس زیرے نہیں کائے۔ ادا وہ مطلب ایڈوانس نہ داتگے۔ تو چون اتکگے ادا؟ وے، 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 ما بچا منی گنا وہ زبان بیتا، منی گنا مکر ہے، مکر ہے، ما ادا چیز نہ رواں۔ اے پیسہ نہ لوٹی۔ اے ہبرا مکا۔ بچا ما تو خبرے بگوشاں۔ اشیا خبر ہے، ما اگر کوئی کمپنی ءَ برواں، کوئی ٹی وی ءَ برواں، وتی اشتہار ءَ بچلینا، من لکھوں روپے پبلک سٹی ءَ برو۔ ہمے واسطہ برو خدا بخش کا جست کا، پبلک سٹی ءَ برو خدا بخش کا جست کا، جن ءَ داخلے برو خدا بخش کا جست کا پبلک سٹی۔ کالی پبلسٹی۔ خدا بخش کا جست کا۔ خدا بخش۔ ما شتے اشتری ذبح کنگا۔ گوشی صبر کا ما سیلفی کشاں۔ اشترے کرا یہ خبر نے اشترے پاد بینڈ بھی بیاں۔ وترا گم کا شکلا اشترا گو انچو انگا تک داخلے۔ داخلے، برو بگو شو بکاں۔ نہ، یہ تو واللہ چو تری بھی۔ شما ڈگ ڈگی کو تگا ہوا۔ شما ڈگ ڈگی کو تگا۔ گوک بس گورانڈ، اے اشتر درا حیران ہے۔ ما اشتر گوک ہے، مردم اشتر گوکا۔ پوٹو کشاں بچا، فیس بک آ دیاں، یوٹیوب آ دیاں، واٹس اپ آ دیاں، شما وترا گنوک کتا، چیئے آخر؟ نہ، نہ، یہ واقعی غلط ہے۔ اچھا، شیرو، یک دگہ بھی گپ اشی ہیں کہ خالی تو قربانی کنے یا تی چک بھی تی گون ہیں؟ منی ہشت بچکاں۔ ماشاءاللہ۔ ابھی منی گون ہیں۔ منی 12 براتاں، ابھی منی گون ہیں۔ ہشت بچکا 12 برات ہے، ڈنا چو کسے نے؟ نہ، نہ، 40 مرد۔ 12 گول ما اشکتا، 11 برات ما اشکتا۔ باقی جو ہے، سئے منی ماما چکاں، سئے منی ماسی چکاں، دو منی پپی چکاں، ہاں، تقریباً ہشت منی چاچا چکاں۔ ہمیں نمونہ، یعنی منی پورا فیملی ہے۔ منی خیال صدا چی و گیش بیتا۔ نہ، نہ، نہیں، 40 سے ٹوکے ہیں۔ اچھا، مطلب، میں ونچے ٹیم ورک کے۔ اچھا، ما اچھا۔ اب ٹیم ورک کے بغیر کار نہ کنے۔ اچھا، زلزلہ ترا چہ ہمیں جست کنگی کہ تو وت کاسائی ہے۔ آؤ۔ تو وتی گوک کشگ ءِ واسطہ تو ڈنا چہ چیا کاسائی لوٹائے؟ وے کاسائی، اے سوال دگریے گا تو مارا گوشت، ما ترا پھر بھی جواب دیں۔ اے نا، ما آئی کرا بھی جست کنا، ما تئی کرا جست کنا۔ بچا منی جو استے نا، منی کرا وہ ایک ٹیم نہیں۔ صحیح ہے؟ انی ما دگے جگہ رواں بیزی ہے۔ صحیح ہے؟ منی ریٹ بھی زیادہ ہے، آئی پائی، وائی پائی چیئے۔ ہمیں وائی پائی، ہمیشی آئی پائی، سوری۔ آئی پائی، ہمیشی۔ پمشکا ما وتی پیسے چہ بچت کنا، ما دگرے کاسائی توار کنا، 2، 2.5 ہزار والا بک کو۔ اچھا واجہ، ہمیں سوال ما تئی کرا جستا بچا، اے ما اشکتا کہ ہما ہوٹل والے ہیں، آ وتی ہوٹل بوڑا نوا، ہاں؟ ہما لسی والے ہیں، وتی دکان لسی نوا۔ اے چونے ہبرے تو مطلب یک نامدارے کاسائی ہے، لیکن وتی لوگ قربانی تو وت نہ کنے۔ باز وشیں سوال کو تو، بہترین سوال کو، من تئی سوال تائید کروں۔ بچہ ما اسے جو ہر سال سبی ہے، سبی ہے میلہ ہے جو نمبر 1 جو گوک کہتے ہیں، میلہ تو کا من ہمودا سودا کنا گوکا کارا وتی واسطہ۔ صحیح؟ صحیح۔ نوں من نگوشانی چچو کہ پدا انکم ٹیکس والا منی پشتا کپنتے۔ نوں من جو اسے ندیم قریشی پرمینا۔ پدا ندیم قریشی۔ اچھا۔ یار ندیم، میرا گھر کا جانور ہے، تو ذبح کر لے بے۔ نوں آ، بھائی یار، شیروک بھائی کا گھر کا ذبح ہے، میں دیکھو، میں ذبح کر رہا ہوں، آپ نا وتی سنگتان دے میں شوق آ، بے دیکھ شیروک کے گھر کا میں نے جانور کاٹا ہوں۔ پدا ما گوشانی ندیم بھائی، دیکھو تو میرے گھر پہ مصروف ہے، تیرے پہ، میرے گھر پہ دو بکرے ہیں۔ مارو آئیے دوئیں پسانا تو وری آئیے لوگ رہے۔ آئیے رو دو پس کشاں۔ من اگر سبی ءِ گوکے کشاں، من لکھ روپی گراں۔ لکھ روپی؟ 1 لکھ روپی۔ اے جانور جو ما کارے لکھ روپی ہے۔ کشگ ءِ خالی۔ صحیح نا؟ من چچو بچت بوت۔ ما پسے گرے 10,000 روپیہ۔ صحیح۔ 20,000 ما کار کنگا۔ تو دو پس آئیے کس 20,000۔ 20,000۔ آئیے منی کار چچو کا بول۔ لکھ روپے۔ چچو بوتا، چچو بچت بوت۔ پدا بھی 80,000 ترا بچت۔ منا بچت بوت۔ گڑا اے دماغ ہے۔ وے ما یک خبر اشکن نا، تو یہ خبر پورا بھی تن نا۔ نہ، پورا ہے، پورا ہے۔ تو نا بھروسہ نے تو پدا مارا جنے پدا گوشے میں خبر پورا نہ بیتا۔ انی تو پدا گوشے گوکے بروت درتا۔ نہ بروت، آو قائم علی شاہ بیتا۔ ما گو آخر تو ہمارے کو کیوں بگا رہا ہے؟ گوشی بچا سندھ ءِ توکا وزیر اعلیٰ شاہ بیگ لوٹی پمشکا ما جستے بلے ہمکا برو ما گو، اس کا بروت نکل رہا ہے، اس کو ابھی تو کاٹو۔ گوشی نہیں، صحیح ہے۔ انی پدا ما شتے ہما جو استاد نور محمد نورل ءِ من قصہ پدا یاد اتنا۔ بگوش، بگوش۔ انی گوکا نا، او چیشاں سوری، ہما اشترے بزگا گتگا نا، اشترو کا نا، ہما جو گانا بزگا جند پندا۔ نی ما حیرانی تلوارا کجام جاگہ جنی اشترے، ما نی پہلا ایکسپیرینس ہے۔ نی ما استاد نور محمد نورل ءَ گو، ما گو بچا واجہ تو مئے استاد ئے، ما تئی گونا ٹگی ٹوری نہ کنیں۔ تو مارا اے بگو کجام جاگہ جنگی ئے؟ گوشی اشترا وا ما پاد کنا، بڑا مشکل ئے سرا ما 25 منٹ سوتے سنائینتا، ژند پند ہما مکہ ئے در بند کپوتا پریاد مکاں۔ ما اشترا پاد کنا، اشترا جب ما اوشتارنا، گڑا ما یک سوتے جنا شما بسمجھے کجام جاگہ جنگی ئے۔ صحیح۔ ما نا زام گون یا ما تلوار۔ نونی، ابراہیم، جاوید ڈبل، حسین مگو مگو، سجے اوشتاتگا۔ نی من تلوار گونی نا۔ نی استاد نور محمد نورل واپا باجا یارتا۔ چی شما من گھڑی گھڑی تکلیف دے گئے؟ مگو منا ضرورت چیے استاد، گانا مجا مارا انچو بگو، یہ ابر گانے تو کئے۔ اچھا۔ صحیح ہے، گوشی، منی جنے تیما شاری نہ دیستا، گردنی یک دستی بچیل بیتا۔ گوشی یک دست یک بچیلے حل بدے، بجنی گرچینی۔ ابے۔ ابے گڑا ما گو، او صحیح گوشگے استاد۔ گانے تو کا؟ گانے تو کا اگلے ہمارا اشارہ دا، ما ابھی جا، ابھی ماشاءاللہ قربانی بیتا۔ اچھا، شیرک، ترا چہ ہمے جستے کہ کجام جانور ذبح کنگا ترا پریشانی بیتا کہ یار ما سک پریشان بیتگاں، تئی کوئی زندگی انچیں واقعہ؟ ما جو اسے یک برے، منی کلا آسٹریلیا یا لاڑکانہ کراس ہے۔ اچھا۔ کہ اکثر تو گندے نا، زمیناں سرا جو لنگر کننٹے۔ جی، جی، جی۔ اچکے بلائیں کانٹ۔ آؤ، ہما جو آؤ، اے بلائیں کانٹ۔ بارہ سنگا۔ آؤ۔ اے بزاں کہ نر بوٹا ہمیں اور ماڈا بوٹا آسٹریلین، شانے کراس کٹگے۔ شانے کراس جو چک اٹکا، او، او۔ اوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ چار پیر بیتاں وے۔ ہاں، پنچمی ہمیں واسطہ کہ شے دو کانٹ چشاٹاں، پدا دو کانٹ چش بوتگاں۔ اچھا، جالا۔ او، چار کانٹ۔ اچھا۔ صحیح۔ پدا اشی یک ڈمبے ڈمبے جاگہ لگتا، یک ڈمبے ایک کپا لگتا۔ ایک کپا ڈمبے لگتا؟ او۔ اچھا۔ پدا یک دستے اشی گٹے چیرا بوتا، دو دست یہ بوتا۔ ابے۔ پنچ دست۔ نوں ما ایڑا پریشان بوتگے کہ گٹے کرا اشی دستے، نوں چاکو کجا چکرینگی ہے۔ اے گوکا مارا باز پریشان کتا۔ یعنی کہ تو باز پریشان بیتے؟ سک پریشان تگا۔ نوں دو بستا سیمی ما کجا بے بندا دستا یہ۔ صحیح۔ نہ، ویسے یک دگہ گپے، اے تو چلو قربانی گپاں شمی، اے تو گپ بیان رواں۔ شما منا اے بگوشتا، شما وتی لوگا عید روچ چکانی گنا چون گوازینتا؟ ما وہ نہ گوازینے۔ ہاں؟ ہاں۔ بچار، ما ترا گوشاں نا، منی بکنگ رمضان ءَ چہ بیتے۔ ما عید ءِ نماز انچو وانے، کائیں، وتی مات ءِ دست ءَ گراں، چکانوں عید ملاں، اے گیو۔ گیو۔ مغرب تک ما لگتگیں۔ پدا ما کائیں، لوگا جان مان شوریں، نان ورے، پدا شپے 1 بجے ما رویں۔ شپے 1 بجے؟ او۔ پدا شپے 1 ءَ چہ ما کار شروع ایں، اے دگہ مغرب تک۔ پدا شپے 10 بجے لات سیمی روچ ءَ شپے 10 بجے ما ٹواکن تاکہ صبح سر محلہ محلہ ما گوشتانا ما بار بکنیں۔ تو اے روٹین میں ہلیتے تقریباً عصر تک۔ عصر تک؟ عصر تک، عید سیمی روچ عصر تک ما اے وہ پورا روچ درت شو؟ شو۔ نو چارمی روچا، پنچمی روچا اگر میں تو کمو دل شی بھی، گڑا مرو تیاب دپا۔ اچھا۔ او آکس بیار ہمیں یا دو ڈری ہے۔ بلکہ اودا بھی شما قربانی کرتا؟ نہ، نہ، اودا چکان خالی تر رہی۔ اوئے ما بھی سئیں روچا بیزی انچو یقین کاں پدرتے انچو اٹ مٹ۔ فنکشن لیوا انتو کا؟ فنکشن لیوا نا۔ انچو سئے روچ ما قربانی ءَ پارک بئے، چارمی روچ ءَ چہ فنکشن اسٹارٹ۔ اے سوال ایشی ءَ تو جست کو، تو منا بھی جست کا، کجام جانور ءَ ترا چکا مشکلات بیتا؟ چلو بگوش، کجام مشکلات؟ کو سعودی عرب ءَ یک روچی مارا توارے کو، چار کسا، من ءَ تو نونی ءَ، یا من چارے شتے، جہازے سرا بھئی، سعودی عرب ءَ شتے۔ نی یہ شیخ یا توار کتا گوشی ہشت اشتر کشگی قربان کنگی عید یا۔ نی قربان چی پیم کنگی، چی ٹیم کنگی، آ ریس۔ ابے۔ نی مارا تچگی آئی ءَ گوما گوما قربان کنگی، نی ما وا حیران، ما چون بکنے، نی یقین کا، ما چو پریشان بیتگی ہما ٹیم۔ بچتے؟ بچتے نا۔ ما نزاناں شے پہلا سال ہے کہ قربانی کنگے، یہ کجام سال سعودی عرب؟ وہ آ سال بیتا، ایک سال یا پیسرگی بری۔ نہ، ڈیمانڈ ہے نا۔ بھئی، ما ترا گوشاں ڈیمانڈ باز ہی میں۔ سعودی توکا من ترا گوشاں، سعودی اور سعودی توکا ہمچو کسائیاں، آ سجے صومالیہ ہے گا۔ وہ یک اگر مارا توارے کو تو ابے مارا اپریشیٹ بکن، ما یک مردمی ہوتی، ہم پت شتا، آئیے 12 گول داتا، آئیے بارے شما نہ گوشتا۔ ما دا چار اشتر گوشتگی شما، کڑ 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 کڑ، کڑ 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 کڑ۔ دبئی توکا ما دیتا۔ اچھا کہ میں کار روگ آئے نا۔ الحمدللہ، اللہ پاک احسان۔ ما گوشاں افغانستان بھی نہ شتا، ایک بنگلہ دیش بھی نہ شتا، دروگ بندی۔ اچھا، اشکتے؟ تو اجازت دے، چپلا کشم شے دیما جنا۔ وے، وے، بکو۔ عید روچی، وشیانی روچی، چمپل ممپل مجنے تا یک دگرا، اے وہ مرچی کی روچا یک دگرا گلاش بکنے، ہیل بکنے، ٹھیک ہے نا؟ اے قسم خدا ہے بچار، اشانا پکشنانا بھی عزت نہیں۔ تو یقین کنے، چوشے کایا میں اچھا، پاڑیا۔ گلے چاروکا ادا ما وتی شیرو کے گپا دارے، ادا مزیر گونڈے بریکا، بریکا چی پدا کائیں۔